حضرات محترم، قبل اس کے کہ میں بحر المصائب مولانا مرتضی حسین گلو فاضلکم کو دعوت خطاب ہوں، ایک تو اعلان سماعت فرمائیں، جشن ظہور بقائدی خدا یکم شعبان 84 رشید گنج روڈ برادر روڈ پر بعد نماز مغرب میں جشن منعقد ہوگا، جس سے ذاکر غلام باغ رتن 9:30 رات خطاب کریں گے. 18 جیٹ کو سالانہ مجلس اعلیٰ علامہ حافظ تصدق حسین صاحب خطاب کریں گے. حضرات محترم، ایک مومن مخصوصہ کی والدہ بیمار ہیں، دعا کریں پروردگار عالم صدقہ بیمار کربلا کے ان کو صحت کلی عطا فرمائے، اور جو جو مریض ہیں ان کو صحت کلی عطا فرمائے، اور جو حضرات تشریف فرمائے ہیں آپ باب الحوائج کے دربار میں یہاں موجود ہیں، پروردگار عالم ان تمام کی شرعی حاجات کو پورا فرما. اب 31 رجب سے 25 رجب تک امام بارگاہ باب الحوائج باب المراد مغل حویلی اندرون موچی گیٹ میں روزانہ رات کو 5 روزہ مجالس اعضاء شروع ہیں، جس میں شہنشاہ جناب سرکار علامہ سید شہنشاہ حسین نقوی ٹھیک 9 بجے خطاب فرماتے ہیں. 25 رجب کو ٹھیک 10:15 بجے شریع تابوت حضرت امام موسیٰ کاظم علیہ السلام برآمد ہوگا، اور جو مقرر راستوں سے ہوتا ہوا اسی امام بارگاہ میں اختتام پذیر ہوگا. اب میں ملتمس ہوں بحر المصائب جناب سرکار علامہ مولانا مرتضی حسین گلو فاضل قم سے وہ تشریف لائیں اور فضائل و مصائب آل محمد بیان کریں، اور ان کے فوراً بعد جناب علامہ سید صفت حسن صاحب آپ سے خطاب کریں گے. کچھ ذاکرین یہ جلسوں کی وجہ سے پھنسے ہوئے ہیں، وہ راستے بلاک کیے ہوئے ہیں، اس لیے ہم ان کا انتظار کر رہے ہیں. وہ انشاءاللہ ہمارا ان سے رابطہ ہے، وہ جو ہی اپنے ٹائم میں تشریف لائیں گے اور آپ سے خطاب کریں گے. اور اختتام مجلس پر سردار وسیم عباس بلوچ شبیہ تابو حضرت امام موسیٰ کاظم علیہ السلام برآمد کروائیں گے. آپ حضرات سے گزارش ہے کہ تابوت کو کندھا دیں، اور باب المراد باب الحوائج سے اپنی دعاؤں کی مستجابی کے لیے اور زیارت کر کے جائیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ اہل علی، آواز بلند تر صلوات. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. یا مقلب القلوب محبل الحول
مصطفیٰ جی نبی سونا ہی میں سونی سلوار طیبین الطاہرین المعصومین الذین اظہر اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا اما بعد بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قیامت خالق پر قیامت قبول کرے میرے بھائی شاہ صاحب بخاری صاحب نو اللہ تعالیٰ صحت و سلامتی عطا کرے مولا انہاں دے والد درجات بلند فرمائے جتنے انہاں دیاں مشکلات ہیں کریم اللہ سب کا ذکر بیدا اللہ انہاں دے مشکلات حل فرمائے جتنے عزادار ماتمی دور دور کرو سرکار دی مدد سے چاہے ہو اللہ سارا دیاں حاجات قبول فرمائے پڑھن والے کافی زیادہ نے سارا جلسہ ہے اپنے ٹائم دے اندر یہ مہینہ ہے ماہ رجب اس مہینے دیاں مخصوص کچھ ایسے مخصوص طریقہ نے جنہاں دا ذکر کرنا نویں نسل واسطے ضروری ہے ماہ رجب دی پہلی تاریخ نو ساڈے پنجویں امام باقر العلوم دی آمد ہے اللہ صلی اللہ علیہ وسلم اور اس مہینے کی تین تاریخ نو امام علی نقی علیہ الصلوۃ والسلام کی شہادت دن اور اس سے رجب دی پانچ تاریخ نو امام علی نقی علیہ السلام کی شہادت دن نو رجب المرجب شہزادہ حضرت علی اصغر دی دنیا کی آمد اور دس رجب المرجب نو امام محمد تقی علیہ الصلوۃ والسلام کی دنیا کی ظاہری آمد تیرا رجب کل ایمان وارث کائنات حلالی تے حرامی دی پہچان میرے مولا علی سرکار دی ظاہری دنیا چ آمد ہے اور 15 اس مہینے رجب المرجب دی 15 نو ثانی زہرا شریکت الحسین خاتون جناب سیدہ زینب سلام اللہ علیہا دی 15 شعبان شہادت دن اور اس مہینے دی 22 نو میرے مولا صادق آل محمد نیاز کونڈے وہ بھی اسی طریق کی بائی نو اور پنجی رجب المرجب نو سارے 17 امام موسیٰ کاظم علیہ السلام دی شہادت اور 27 رجب نو جناب پاک نبی علیہ السلام دی معراج شریف 28 رجب اس مہینے دی میرے مولا امام مظلوم کربلا دے قافلے دی مدینے جو روانی دا دن ہے یہ میں ایک مولوی دی حیثیت نال ضروری ہے بزرگاں تو سارے گلا یاد ہیں تاکہ سارے بچے آدھے معلومات اس مہینے دے وچ مناسبات کیڑیاں کیڑیاں اہم اہم تاریخی اہم اہم اس مہینے دی مناسبات نے میرے بھائیو میرے بزرگو بالخصوص سارے مناسبات سارے واسطے منائیاں جاندے ہیں ہر پروگرام رجب دا منایا گیا لیکن جڑا سب تو اس مہینے دا اہم پروگرام ہے وہ ہے میرے مولا سرکار علی مولا دی دنیا چ آمد جناب مولا متقیان دی ویسے تو سارا دیدے جناب پیغمبر دی حدیث ہے کہ من کان نبیم آدم و بین الماء و تین میں اس وقت نبی ہم جب پہلا نبی دنیا چنائی آیا انا و علی من نور واحد وقت میں کلہ نہیں آیا اللہ علی نو میں میرے نال بھیجے میں آکے بے آئے سب پہلے اللہ دی پہلی مخلوق دا نام ہے محمد علی دوسرے لفظاں دے وچ انوار خمسہ اللہ دی پہلی مخلوق انہاں پنجاں دا نور اس زہری دنیا دے وچ زہری طور میرے مولا دی جناب پیغمبر 30 سال علی مولا کولو عمر دے لحاظ نال وڈے نے جناب پیغمبر 30 سال پہلے آئے زہری طور میرے مولا علی ابن ابی طالب 30 سال بعد پیغمبر دے آئے تاریخی حوالے نال میں آج علی دے ایک پتر دی علی دے ایک چمک علی دے ایک نور دی کرن دا تعارف کراونا تھا اے علی
جناب پیغمبر فرمائے انا مدینۃ العلم و علی بابها، میں شہر علم ہاں تے علی وراثت دا نام ہے امامت و ولایت. علی دی وراثت کوئی زمینہ نہیں، علی دی وراثت کوئی سونے دے پہاڑ نہیں، علی دی وراثت ہے ولایت اور امامت. اللہ علی دی وراثت امامت حسن تے مولا حسین نو عطا کیتی، تے اللہ نے علی دی درت اور علی دے برے فن اللہ تعالی نے ام البنین دے بچڑے عباس نو ودیت فرمائی. دوجے لفظ جن کیوں نہ آخا، حسین کربلا دے وچ جان بن کے آئے، عباس غلاف بن کے آئے. بولو تو بندہ تھوڑا جہا، حسین قرآن بن کے آئے، عباس غلاف بن کے آئے. غلاف کا مطلب ہوتا ہے قرآن کی حفاظت، یہ نا بھائی، یعنی جی جناب پیغمبر فرمائے کہ شہر کہ جناب غازی دا روب ہا یزید دی فوج دے تے بچیا ماما نا دن سنتور متا ام البنین دا بچڑا عباس آ جاوے، یعنی بچیا ماما نو ڈرا کے سمجھیا عباس دا نام. جناب علامہ دین کے اب غازی کیوں آ دین؟ غازی اس واسطے آ دین کہ شہادت دے بعد بھی جن دا روب دشمن دے دلاں تے قائم رہے اس نو عباس غازی آکھیا جاندا. غازی کا مطلب ہے شہادت کے بعد بھی ان کا روب قائم رہے، جی زندہ کا روب قائم ہے شہادت کے بعد بھی قائم، اس کو عباس آخیا جانا. تھک نہ پائے تو میرے مولا غازی کا ایک لگا پائے بادشاہ وفا، بادشاہ کوئی جگیرہ کا بادشاہ ہے، کوئی ملک کا بادشاہ ہے، عباس وفا کا بادشاہ ہے. میں جب بھی عباس وفا لکھتا ہوں تو لکھا جاتا ہے عباس، میں جب بھی لفظ وفا لکھتا ہوں تو لکھا جاتا ہے عباس. یعنی دنیا بھی وفا دے بادشاہ سے آدھے کہ جناب غازی کا روب ہا یزید کی فوج ہوتے بچیا ماما نا دن سنتور متا ام البنین دا بچڑا عباس آ جاؤ، یعنی بچیا ماما نو ڈرا کے سمجھیا عباس کا نام. جناب علامہ دین کے اب غازی کیوں آ دین؟ غازی اس واسطے آ دین کہ شہادت کے بعد بھی جن کا روب دشمن کے دلوں سے قائم رہے اس کو عباس غازی آخیا جاتا ہے. غازی کا مطلب ہے شہادت کے بعد بھی ان کا روب قائم رہے، جی زندہ کا روب قائم ہے شہادت کے بعد بھی قائم، اس کو عباس آخیا جاتا ہے. تھک نہ پائے تو میرے مولا غازی کا ایک لگا پائے بادشاہ وفا، بادشاہ کوئی جگیرہ کا بادشاہ ہے، کوئی ملک کا بادشاہ ہے، عباس وفا کا بادشاہ ہے. میں جب بھی عباس وفا لکھتا ہوں تو لکھا جاتا ہے عباس، میں جب بھی لفظ وفا لکھتا ہوں تو لکھا جاتا ہے عباس، یعنی دنیا بھی وفا کے بادشاہ کا نام ہے عباس. میرے مولا سرکار مولا غازی سرکار کا ایک لقب ہے ستائے اہل بیت، جڑے عباس سنن دے آدی، ایک لقب ہے ستائے اہل بیت، جڑا پوری کائنات دے حلالیاں نو کوثر پلاوے اس دا نام علی ہے، جڑا پوری کائنات دے حلالیاں نو کوثر پلاوے اس دا نام، تے جڑا علی دی پیاسی اولاد نو پانی پلاوے اس نو عباس آکھا جاندا. ستائے اہل بیت یہ بتا دینا بھائی، ستائے اہل بیت اس کو بڑا جملہ جناب سے سب کچھ کر رہا، جائے باپ دی حسین جی اولاد ہوئے، جائے باپ دی حسن جی اولاد ہوئے اس نو باقی اولاد بھی پیاس نہیں رہتی. بڑا خوبصورت جملہ، حسن و حسین جیسی اولاد کے ہوتے ہوئے علی جیسا باپ، جس بچے کو خدا سے مانگے اس بچے کو عباس کہتے ہیں. صبح کا جلسہ شروع ہے، تھکے ہوئے ہو تھوڑا جہاں میں ملاؤ تاکہ میں نسائ سنا
دوبارہ حسن حسین جیسی اولاد کے ہوتے ہوئے علی جیسا باپ معمولی باپ نہیں معمولی بچے نہیں حسن حسین جیسی اولاد کے ہوتے ہوئے علی جیسا باپ جس بچے کی تمنا کرے اس بچے کو عباس کہتے ہیں جے بچے دا جھولا جبرائیل جھلاوے حسن حسین آ دین تے جے بچے دا جھولا حسین جھلاوے اس کو عباس آ دین اجے نہیں یہ جملہ اس سجا دا وزن نہیں جے بچے دے کپڑے جبرائیل جنت وچ لے آوے اس نو حسین آ دین جے بچے دے کپڑے حسین دی ماں بناوے ہاں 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 جے بچے دے کپڑے حسین دی ماں بناوے میں کائنات دی قیمت جملہ آکھے میری تحقیق یہ ہے کہ جناب عباس علی حسین دا نوکر معمولی بادشاہ دا نوکر نہیں حسین دے بادشاہ دا نوکر ہن حق کرامات سن ملیاں نے یہ دروازے جناب حضرت عباس کو ملیاں نے ٹھیک کر رہے نبی آدھے میری تاریخ میری حقیقت میری پہچان یا میری تحقیق یہ ہے کہ جناب غازی کا روزہ علیحدہ اس وقت ہی ہے جو حسین لاشر چاہ چاہ کے تھک پیا پیا دلاش چاون سے قابل نہیں اس واسطے لہر فرات کے کنارے لاش رکھے آ گیا یہ کالی باتیں میری تحقیق یہ لاش اٹھاون کے قابل نہیں رہی جتوں پیا چاہتا وہ دس علیحدہ ہو جانا جتوں پیا چاہتا وہ کپاس کا لاش کا ٹکڑا علیحدہ ہوئے نا لاش جاون کے قابل نہیں رہی اس واسطے جناب غازی کی لاش مولا امام مظلوم کربلا میدان چنتا کے قیام تو نہیں لے آئے بلکہ نہر فرات کے کنارے پہ آنے چھوڑ کے آئے بس میرے بھائیوں میرے بزرگوں میں تھوڑا جا تعارف میرے آقا جناب ایک سرکار عباس کی ذات ان سے صلوات محمد والے محمد سلوات پھر بھی پڑھو کا اللہ صلی علی محمد و آل محمد بس ایک سواد نام دس رہے ایک تعویذ نام دس رہے وہ تعویذ دس کے مجلے سے جب کچھ لین بنا ہوں رہے کم کار چھوڑ کے بندہ صبح کو لے کے شام تک ظاہری کول دھمک کے بین باجے دچنا کدنا یعنی خطبہ نکاح وہ میسیج پاک ہے جیدے بچے معصوم فرمیندن تھوڑیاں دعاوں قبول ہوں دیاں ہیں مولا حسین دی بارگاہ جو اپنے سسرال والے پاسے ٹرن گے یقیناً بارہ چودہ دا ہاتھ تھوڑی بیٹی دے سر دے تے آ جائے گا میں سچ گل کر رہا بھائی اسا اپنی بچیاں بڑا چڑھا کے جس مجھے بچی دا قد نہیں ویکھیا جڑا مجھے بچی کول واقف ہی نہیں ہے 1400-1500 بندے نو اپنی بچی سامنے کھڑ کے بابر شادی حال ہے تے بڑا شادی حال ہے اسی دنیا والے پاسے چلے گئے سانو دنیا دا خیال نہیں کرنا چاہیے بلکہ سانو یہ خطرہ چیز ہے جس گل تے میرا راضی ہے میں وہ کام کرنا چاہیے ناراض نہ ہوا ہے میں مولوی ہوں گل سدھی کر رہا سانو اپنی بچیاں دی شادیاں امام بارگاہ کرنی چاہیے تاکہ اسی آل محمد کی سرپرستی دے وچ اپنی بچی سسرال بھیجیے جناب حسین دا بھی ہاتھ میری بیٹی دے ساتھ تے ہوئے گا علی مولا دا ہاتھ بھی میری بیٹی دے ساتھ تے ہوئے گا تے جس بیٹی دے ساتھ پہلی نظر پوے تین دعاواں دے وچوں ایک دعا یقیناً اللہ تھانوں بھی مولا علی دے آون والی جگہ وکھاوے میں 11 دے وچ حج کیتا ہے میں بھی یہ فرمان مولا دا پڑھیا ہویا تے میں ترائے دعاواں دل وچ رکھ کے جلے حرم وچ داخل ہویا میں منبر حسین تے کھڑا ہویا مینوں گل یاد آئی مولا دا فرمان ہے تین دعاواں دل وچ رکھ کے کعبے نوں ویکھی تیری ایک دعا تینا کی یقیناً قبول ہو جائے گی میں منبر سے ہاتھ رکھ کے آخر میری اتری بھی تینوں میں تین دعا قبول ہو گئی اللہ تعالیٰ بھی لے جاوے
کہ دعا کرو اللہ نجف جیسی جنت والے زیارت کروا لے. میں تو مومنا روا ڈالا میں کوہ مری جان دے بیوی کا بیگ پکڑے ہوا تے بھور بن تے کوہ مری کے پہاڑ پہ صفا مروا جاؤ. مومن کا کی کام ہے کوہ مری کے پہاڑی تے جانا. تسی صفا مروا جاؤ جتھے علی بھی راضی ہو جائے, علی کا خالق بھی راضی ہو جائے. ہاتھ کھڑے کر کے نعرے ہے لڑی سمجھے ہے نا بھائی. میں تو مومنا روا ڈالا نا مومن وہ ہے جے چہرے کی زیارت باروں کر دے. مومن ہوئے جی چہرے کی زیارت سارا دن ذاکر گراما پڑھے تو ہندو مولوی ہے. اسی تھوڑا مولوی ہیں گل تو سنا رہی ہے نا. ذاکر بھائی کا کام ہے قصیدہ پڑھنا, فضائل پڑھنا, بند پڑھنا. عالم دین کا کام ہے تھوڑوں مولا کا کوئی نہ کوئی فرمان قرآن مجید. توجہ ہے نا بھائی. یہ وہ چہرہ ہے جی زیارت علی کر دیں. مومن کا چہرہ تے بندہ نورانی چہرہ جن کی زیارت علی کرے جی چہرے نو مہدی علیہ السلام ویکھن تے وہ بندہ چہرہ نائی دے حوالے چ کرے جی مرضی علی پٹھی سیدھی من لے. سوچنا چاہیے اے وہ نورانی چہرے جی سجے مولا زیارت کر دین. میں علی اور ولی اللہ دی محبت دا بورڈ سونا داڑھی رکھ کے اے مٹھے دے محراب ہوئے خاک شفا دی تسبیح دے وچ ہوئے. ہن موت بھاوے انار گلی بازار چ آ جائے, بھاوے کربلا چ آ جائے, بھاوے نجف چ آ جائے, بھاوے کربلا گام چ آ جائے, علی جانے تے مومن دی جنت جانے. علی جانے تے مومن دی یونیورسٹی ہوئے تنگ کپڑے پرس پایا ہوا کسی آخر کہ حسینی کی بیٹی جا رہی. اگر سخت لے کے پیروں تک چادر ہوئے تسبیح حیات بھی ہاتھ چ ہوئے نہ کوئی پوچھتی پیوں کون ہے سجدے سجدہ بھی دھی ہے یا غیر سجدہ بھی بلکہ ان کے برقے اور حیا کو ہر بندہ ویٹ کیا سی کربلا والوں کے منن والوں کی بیٹی کالج جا رہی ہے. وہ بولو میرے نام لیا جائے حسین. وہ کردار کا نام حسینیت ہے, کردار کا نام مومن ہے. ہاں چاولوں کی پلیٹ سے نعرہ حیدری اتائی نہ کھڑے ہو میں لئیے پیا بردان لئیے شہر. میں کہ جہاں جہاں بندہ علی نال ملاقات کرنا چاہتا ہاتھ کھڑا کر پورے مجمع ہاتھ کھڑے کر چھوڑے. میں کہ بھائی جہاں علی نال ملاقات کرنا چاہتا نا ہاتھ سارے کھڑے کیتے پورے مجمع تے اللہ پیا تے نجاست علی دے قریب نہیں جا سکتی. انما یرید اللہ تو یہی مطلب ہے نا. میں کہ جائیں شادی شدہ بندے کا غسل ٹھیک نہیں ادا جسم پلیت ہے علی ان متھے کوئی نہیں لاؤنا لہذا اپنا غسل ٹھیک کرو تاکہ مادی بھی تھوڑا متھے لاؤن مولا حسین بھی اٹھی تو سن مل رہے. یہ بندے کا جسم بھی شریعت مطابق پاک نہ ہوئے تو علی متھے کیویں لاؤنا ہے. وہ بولے نہیں وہ میرا تھوڑا جہا وہ چہرہ نورانی بڑا ہو بندہ ساری رات میری بیوی ڈرامے اج بدھ والی رات فلانا ڈرامہ ہے جمعرات والی رات فلانا ڈرامہ ہے. ایک مومنا نو سارے ڈرامے دے نال یاد ہوئے تے یہ نہیں پتا جو آج ساڈے کیڑے امام دی آمد ہے. یہ مومن ہون دی کوئی گل نہیں بلکہ مومن ہوئے جس نو پاکاں دی آمد ہی پتا ہوئے شہادت دا وی پتا ہوئے. توجہ ہے نا بھائی. وہ مومن بنو نا بھائی. اسی مولا دے سپاہی ہے. میں دس جہے بندے کالے کپڑے باندھے ہو یہ حسینی وردی ہے. کالا لباس یہ معمولی وردی نہیں بلکہ حسینی یونیفارم کا نام ہے. کالا کپڑا کالا لباس یہ ماتمی لباس یہ ساری پاکستان کی فوج کی وردی کا رنگ ہے خاکی. یہ جب سپاہی خاکی وردی پائے معلوم ہوتا ہے ہوں ڈیوٹی تے آن ہو گیا. جب کوئی ماتمی کالے کپڑے پائے سمجھو حسینی سپاہی اپنی ڈیوٹی کے اتنے آن ہو گیا. اذان آ جائے کوئی مسجد پہ جاوے نہ جاوے پہلے ماتمی نماز پڑھے تاکہ لوگوں کو پتہ چلے حسین دا سپاہی اپنی ڈیوٹی صحیح کر رہا ہے. حسین دا سپاہی اپنی ڈیوٹی پہ جے کوتاہی یہ موبائل کے اتنے جو آئے کوئی بیل فیل فور ریٹائر کر دیا یا نہیں. موبائل کے اتنے جو کوئی بیل آئے تو نہیں کوتاہی کی موبائل ریٹائر نہ کرو ہر ویلے کرتے ہو نا بابا. اللہ دے موبائل دی بیل کا نام ہے آزان.
سارا دن بھی دن سے دن سال لاتا دعا دے رہے ہوں گے اللہ دے موبائل بھی اللہ دے موبائل بھی ٹون دا نام ہے آزان اپنے دوست کا موبائل آئے تو میں پھر ہو رکھا ہیلو سنا کیا حال ہے بچے ٹھیک ہے موسم کیسا ہے تے اللہ دے موبائل دی آواز اذان آئے تو میں توجہ ہی نہ کرا وقت نعرے مارا یا علی ہم تیرے ہیں جہنم کے لیے اور بتھیرے ہیں یہ بھی کچھ اللہ شاہ صاحب کی بلاتی ہے تمہاری شاہ تیری ساری زندگی ہوئے بابا میرے علی شاہ میرے بڑے قریبی ساتھی بزرگ میں دعا دیں گے سید بادشاہ بابا نثار علی شاہ صاحب خدا میں سب سلامتی عطا کرے میں حق بھی گل بیان کر رہا ہوں مومن وہ ہے جڑا خدا دا فون اٹینڈ کرے جڑا خدا دا موبائل خدا دے موبائل دی تون آواز بیل دا نام ہے آزان سارے کم چھڑ کے مسیح والے پاسے بھج پھو تاکہ پتا چلے اج بھی حسین دی فوج زندہ ہے اج بھی علی دی فوج جناب تمبر کو پوچھا یا علی سرکار نے میں اس ملنگی علی دا نہیں آتا جڑا بھنگ پیے میں اس ملنگا دا جڑا تہجد گزارو ہے میں بھنگی چرسی نو علی دا ملنگ نہیں منتا میں اس نو علی دا ملنگ منتا جڑا نماز دا پابند ہوئے تہجد گزار ہوئے جنو حق تے باطل دا پتا ہوئے وہ ہوئے علی دا ملنگ علی دے ملنگ دا نام ہے جناب تمبر علی پوچھے تمبر جی وارث منبر میں دس تینو کہڑے کم وچ زیادہ لذت آؤں گی جناب تمبر آ دن نماز تہجد نماز تسان پڑھو تو پڑھیا بچیاں نماز پڑھ سن جی پیو نو بھی دین نال کوئی حرج نہیں نہ بچیاں نماز پڑھنی ہے نہ میری بیوی پڑھنی ہے نہ میرے ڈرائیور پڑھنی ہے جدو گھر کا ڈرائیور گھر کا وارث ہی دین دے قریب نہ ہوئے توجہ کر میری بات کی طرف میدان پڑھا چھوٹے چھوٹے بچیاں نو عورتیں ٹھنڈے برف دو دو فٹ برف پہ رہی ہے چھوٹے چھوٹے بچیاں نو وضو کرا کے برکے برف سے بھرے ہوئے برف کے پیچھے انہوں نے وضو کرا کے آل مدین کے پیچھے صبح کی نماز وچ عورتیں لے آنی ہیں تے اسی اپنے بچیاں دی انگلیاں پھڑ کے کدی وچ کتے دی لڑائی وی کھونے ہاں کدی فلم وچ لے جاندے ہاں تے کدی پتلیاں وی کھونے ہاں تے کدی میلے وی کھونے ہاں اگر بچیاں نماز کی طرف لے جاؤ گے تو وہ ماتمی بنن گے اگر حسین دے امام بارے لے آؤ گے تو حسین دے سپاہی بنن گے اگر خدمت لے جاؤ گے ڈاکو ہون گے تو حسین دے دشمن سلوات پڑھو محمد دے صحت و سلامتی سکے تو بیٹھے بھائی میں تو جناب نو بڑی سونی گلا سنا رہا کہ پھول سراج جان دے نا پھول سراج بھائی وال کو زیادہ بریک ہو سی تے تلوار کو زیادہ تیز ہو سی تے اگ کو زیادہ گرم کہ پڑھیا وے نا بھائی میرا تقیدہ یہ ہے پھول سراج دے تھلے ہے اگ تے جہنم اتے پھول سراج جتھے ختم ہوندی ہے اتھے جنت دا علاقہ شروع ہوندا ہے مومن ہوئے گا دوسری طرف علی مولا کھڑے ہون گے جنت دے دروازے تے علی اپنا دست سید اللہ ودھان کے مومن دے ہاتھ وچ علی دا ہاتھ آئے گا علی آنکھ جھپکتی تو پہلے اپنے آزاد دار نو جنت وچ لے جاؤں گا یہ گل ہے نا بھائی کہ پھل صراط دشمن علی واسطے عذاب ہے تے پھل صراط مومن واسطے حسینی موٹر وے ہے جڑا جنت علی تک مومن نو لے جاؤں گا حسینی موٹر وے کا نام ہے پھل صراط توجہ ہے نا میری بات کی طرف حسینی موٹر وے کا نام ہے پھل صراط لہذا پھل صراط تو وہ دے جے دے دل وچ علی نہ ہوئے جے دے دل وچ علی ہے اس نو اگے کے جانا چاہیے یا علی تے نماز آکھے میں پڑھی ہے تے روزے دا آکھے میں رکھے مولا زکات دا آکھے میں زکات دتی ہے سیدا دا خون سا آکھے میں دتے میں کسے دا مقروض نہیں انہاں ہتھاں نال کبھی کسے دی غیرت میں برباد نہیں کیتی ہتھاں نال چوری نہیں کیتی پیراں دے گل کے گناہ نہیں کیتا میرے مولا فرمان گے میں علی آیا ہی تھوڑے استقبال واسطے ہاں گلاں بہت زیادہ پڑھن والے حضرات بہت زیادہ معافی منگتا میں تھوڑا جہا ٹائم زیادہ لے گیا بس ایک جملہ میں صاحب کا پڑھ کے اپنے بھائی کو میرے دوست نے میرے بھائی نے یہ گلا بڑی ضروری ہیں جی میں جناب تک پہنچائی ہیں نماز کی پابندی بھی مومن کی معراج
سردیاں دے روزاں دے وچ بھی تھوڑے گردے خراب نہ ہوئے بلکہ شعبان کو بھی روزے رکھو تاکہ حسین بھی راضی ہوئے علی بھی راضی ہوئے دیاں بہنوں سے برکا دیو سارا پڑھتا ہوئے قرآن سارے گھر ہوئے دین سارے گھر ہوئے مسلح نماز ہر گھر ہوئے تاکہ پتا چلے علی والا کا گھر ہے میرے مالک میری تھوڑی جی نوکری قبول فرما سچا امام مجرو نے کربلا کا سارے گناہ معاف فرما بس میرے بھائیوں میرے بزرگوں مدینے کو ترے ہیں پیو نو ملن واسطے نہ پیو تک پہنچے نہ واپس مدینے گئے کسی بھی قبر پہاڑا دے درمیان کسی بھی صحراواں دے درمیان مومنو سال دے بعد معصومہ کون جس بیوی دا نام ہے معصومہ کون فاطمہ نام ہے معصومہ کون بیوی دی قبر کون شہر ایران دے اج ہی مجتہد دل بیوی دی قبر تے جان دین علماء دے امام اٹھائے پوندے رو کیا دے توڑی دی ہمیں پھر آپ ملن واسطے تیری اپنی قسمت جو پھر آپ پھر بھی نہیں مل سکا ہندوستان دا ایک مومن واتے میں امام رضا علیہ السلام دی زیارت تے ایران گیا جی میں دیکھا گیا کہ مولا دے روزے دے مینار کونے دے بنے ہوئے میں آخر میں نے زیارت پڑھنا السلام علیکم یا غریب الغربا غریب سمجھ کے زیارت پڑھنا کہ تکینات دا امیر امام جی دے روزے دے مینار بھی سونے دے بنے ہوئے لکھاں تے کروڑا چڑھاوے پہ چڑھتے آدھے میں ہوٹل اک والا آیا ادھی رات دے پین خواب اچ میرا اٹھواں امام مینوں زیارت کروائی میں نے روک کیا تھا ہندوستانی مومن میری غربت سے شک کیوں کی تھی مولا میں تھوڑی زیارت غریب سمجھ کے ادا پڑھتا ہوں اکھا نال ویکھم تھوڑے روزے دے مینار سونے دے بنے ہوئے لکھاں تے کروڑا چڑھاوے تو چڑھتے ہیں تو سا غریب کیویں میرے مولا فرمائیں جی بھیڑ پہاڑا تو رل کے مر جائے او میری ماما بھیڑا جی بھیڑ پہاڑا تو رل کے مر جائے اس نو غریب آ دیں ازادارو جانا صاحبہ دن پوری آئی دائی نال آئی دائی اٹھنی دی مہار نپی امام رضا موسیٰ قاضم دی دی اٹھنی دی سوار ہوئی جتھا دائی تھک ہو گیا بیوی مہار چا نپی دی آئی قسمت موسیٰ قاضم دی دی بھی سہرا دا سفر ختم ہویا جدا ایران دیا پہاڑیاں دا سفر شروع ہویا میری سیر دی سواری مر گئی ہر معصوم قوم نے پیدل سفر شروع کر دیتا جاڑا صحابہ نے کہا میل دیا اونچیاں پہاڑیاں کر دی آئی نا ایک پتھر تو پیر چیندی آئی پچھلے پتھر کا رنگ سرخ ہو رہا رو کیا دے رضا لے جیو نہیں دعا منشل مل پوا دعا منشل تن مل پوا ازادارو میری سین ساوا 33 کلومیٹر کل شہر کل مغرب والے پاسے جب سارا دے مقام دے پہنچی نا بخار دا زور آئی پیر زخمی ہو گئے ٹرن دے قابل نہ رہی دائی نو آدھی دائی جھولی کر میں تیری جھولی جو رج کے سن گرنا اچانک ایک بندہ ایرانی نظر آئے بیوی نو گزرتا میری سینا دی دائی ذرا اس کو پوچھا اجا خراسان کتنا دور ہے مشہ کا نام پرانا خراسان ہے جتا امام رضا قائدہ امام موسیٰ قاضم دے بیٹے کہ تائی تھک بھی ہوئی سلام کی تائی ایرانی میں سلام ہوئی ایرانی آدھے بد نہیں کی تو نہیں رو کے آدھے دس سکتا ہی تو خراسان کتنا دور ہے ایرانی رو کے آدھے 600 میل باقی ہے مومنو جل 600 میل دا نام ہے میری سین دائی روڑی روڑی زمین تے بہ گئی ہے آدھے ہولے ہولے بور متبر کے علی سیر سڑ دینے ایرانی آدھے دس کون ہے تیرے نال رو کے آدھے تھوڑے ستویں امام موسیٰ قاضم دی دھی میرے نال ہے پیار ملانا دی پیے مومنو قیامت آ گئی دائی توڑ دی ہوئی والائی پوچھڑیاں دی ہاں پوچھڑیاں کتنا دور ہے آدھے 600 میل باقی ہے میری سینا دی اس گل پوچھا اس مومنا دا شہر کم کتنا دور ہے
ایرانی میل یا چوتھی میل مومنو جلے چوتھی میل کا نام آئے میری سین آدھی ہے مینو کفن کی امید لگ گئی جدا وطن کو تریا مینو آخا جدا ملنا جدا میرے تک نہ پہنچے سارے منع شہر چ لگی آئے جنازے پڑیا جا سیا اسول مل پوسیا کفن مل پوسیا مومنو جلے تائی دسے جو تھوڑے ستویں امام دی دھیے اٹھویں امام دی بہن اماما اس مومن دا زمین تے ڈھائے پیے رو کیا دے رضا دی بہن کھواں تھوڑی جئی دیر انتظار کرے میں دھیے نو بھول کے پوا کے لیا اے سیدہ دیے مت میری بیوی دے کد تے نظر پائے ونے میں غیر سیدہ پانچ پیے جتیاں ڈھائے پئی دھیے آدھے کالے لباس بدلو امام دے غم وچ ماتم بیٹھیا کر دیا بھین ملن آ گئی بھین پتہ کوئی نہیں جن ملن آئی انہوں مسلمان مار چھوڑ زہر دے دیتی ہے دھیے برکے پوا کے محمل تیار کر کے ساولے آدھے ساری گلا کرائے پھر آدھی موت بھین کو نہ نسائے بھیڑی دا دل نرم ہو گئے متا مسافرا سید آدھی جنگل مر جائے مومنو کہے بی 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 دے ہاتھ چومے کہے برقع چومے دوجے پاسے منہ کر کے آدھے پتا جو کوئی نہیں وی جنوں ملنا ہی پھر ماریا گئی میری سین بڑے ادب نال محلے چڑھایا نے موسیٰ بن خضر مہارا نپیئن جل کنڈ قریب آئے دین وادے تو مہارا نپ میں بازار بند کرو آدھے دکاندارو کرو دکانا بند موسیٰ کالم دی دھی سارے وطن سے آ گئی آزادارو اکھان آر جگہ دیکھایا اپنے گھر دے گے بی بی سات دن مہمان رہی ہے کنڈیاں اور تاوے نا بی بی نو ملے گا اے مومن رو کے آ بھیرا دی موت نہ دسائے بھیڑی دا دل نرم ہوں دے متا غریب الوطن سیدہ دی مر جائے یہ ستواں دن آئے کنڈی سیدہ دی جن دے نال چار سال دی دھی آئی مانوا دی اما اے او بی بی اے جن دے بھیرا رضا نو زہر مل گئی پتا لگا ساری بند سا کے اس ویلے سیدہ دی گل بائی بھائی جن ملنا ہے وہ پھرا مار گئی رو کیا دے کم والیاں گھر چل جاؤ میری منڈل مک گئی ہے میرے چادر پا جی تک میری تصویر آواز آئی آئے سمجھے میں جیومی ہاں جی میرا ہاتھ رک جائے سمجھے میں پھر آخر پہنچ گئی معافی دلائے جلے اخیرا دلا ہوئے تائی بجتی ہوئی باہر آئیے آج موسا بل خزرے اور مومنا اطلاع دے موسا کالن دی تھی دا انتقال ہو گئی ہے جناب رضا دی بہن مر گئی ہے آزاد رو غسل مل گیا کفن مل گیا قبر کھٹی گئی جلے مومن جنازہ چاہ کے قبرستان لئی آئے موسا بل خزرے مومنو حالے جنازہ قبر کھٹا لہاؤ آدھے کیوں آدھے میں کسی عالم کو مسئلہ پوچھ لوا مجتہد کو لوگ بولے آئے مجتہد آدھے دسو کی پوچھنا نے آدھے سانو دسو جنا کئی پردردار مرے یا پیو کپر دلہن دے یا پھرا لہن دے نہ سید آدھی دا پیو موجود ہے نہ پھرا موجود ہے دسو میت نو ہاتھ کون لاوے اس ویلے علامہ صاحب آدھے سنا تو امامے لہاؤ پیرا جبتیاں لہاؤ پھر آسان دے مو کر گیا کو رضا بھیڑ مر گئی ہے تین وطن کو بولن واسطے تین ملن واسطے پوری بھیڑ مر گئی ہے